السلام علیکم بلوچ راج، ہر کو جائیں ہر ہند و دمگائیں وش جوڑ سلامت باتیں گولیں چاروں کو گوش دوروں کا ماں شمار مرچی یا کنچیں گوشندہ یعنی کہ سنگری باروا سرپدی دیاں سنگر اچ تعریف محتاج نہیں وتی دور تو کا یک مزاح نامے بوتاؤ ہر کسائی ہر گوش داشتہ سک فرانا گوشندہ ہے وائی زیروں کالہان سک باز جتا بلوچی ثقافتہ سک باز دیما برتا اچ تعریف محتاج نے او انو مرچی باندھا میں رچے الگ ہیں مطلب ایک دیکھ دنیایا شتا ادا مزی استاد سبزل سامی ہیں کہ ماں شمارا مرچی آئیے باروا سرفدی دیاں استاد سبزل سامی یک سک باز مزنے سنگری بوتا و مزنے نامے بوتا بلوچ راجا یارا سک باز گوش داشتا ماں شمارا مرچی سرفدی دیاں استاد سبزل سامی نوار نمبر 1015 باروا استاد سبزل سامیہ وتی نوار 1015 1992 آخوتا نو نوار ناموتا زہری نالگ آخوتا بیمسی پروڈکشنا او ماں شمار نو سرفدی دیاں کہ نوار تو کا شاعر کہہ او شاعر چے کجام بوتگاں استاد سبزل سامی یہ کیسٹ زہری نالگ سائیڈ اے تو کا شہر چوئے اڑایاں زانان تو نزوریں دوستیے شاعر بوتا عبید جان ماتی نظیراں مردہ شاعر کورسیں بازار روے چے چارے شاعر مول جانے ماں جن ماں تیراں تئی شاعر ارشادیں آتے شکروار شاعر سبزل جندیں سائیڈ بی تو کا کندانا لڈانا شاعر بویر کلانچیں وتی زندگی گماں چھ باریں شاعر سبزل وتیں چنا پلے گلابانی دیاں دوستا شاعر فدا سبزل وتیں نام منی کیچ کورنت ہزاریں کورنت شاعر بویر کلانچیں وتی چمنا سمبہینا شاعر سبزل وتیں گلیں چاروں کو گوشداروں کا عشت سبزل سامی کے ماں شمارا آئی باروا سرفدی داد کے آئیا وتی کیسٹ یعنی کہ نوار زہری نالگ 1015 ویلیوم کجا کو تگت یعنی کہ آئیا وتی کیسٹ نوار 1015 بیمسی پروڈکشنا کو تگت او یک سک باز مدنے نامے بوتا گلیں چاروں کا ویڈیو چار گو واسطہ میں چینل چور توارا لائک شیئر سبسکرائب کرنا دلا مبریں کہ شمیں یک لائک یا مارا بلا ہینڈل بڈی رسی میں امید کرنا شما مارا نا امید نہ کنے گلیں چاروں کو گوشداروں کا سلامت باتیں